أعوذ بالله من الشيطان الرجيم. ما وتا ما يارو باوجكنا الله تقلين تجين شيطانا قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون. قرآن عربی زبان تها اند که ایشی تها هیچ چپی و چوٹی ما نیست، بیت کند که پهریزگار ببند. ضرب الله مثلا رجلا فيه شركاء متشاكسون ورجلا سلما لرجل هل يستويان مثلا الحمد لله بل اکثرهم لا يعلمون. بیان کت الله درور و مثال هنچین غلامیه که آیتها بازی مدوکی شریکدار هست و یک دیگه غلامیه که تیوگا یکیه گینت. ایا یه دوین درور تها برابرند؟ اشی تها مشرکیه که الله دیگران شریکدار جوړ کند و هما موحد درور بیانند که آیه وکا الله بندگی کند و آیه تا هیچ کسا شریکدار جوړ نکند. بزا هنچو که هما غلام که آیه شریکدار واجه بازند و فحک میدو کنگو یک و دیگرا و هما غلام که آیه واجه یکی و سلامتی واجهی یک ور بیت نکنند. همی وڑا مشرک و موحد ها یک ور بیت نکنند. الحمدلله دراهی توصیف الله گند بل اکثرهم لا یعلمون، بل آیانی گیشترین سرپد نبند. انک میت و انهم میتون، بیشک ترا هم مرگیند و آیا هم مرگیند. ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون، پدا بیشک شما قیامت روچا و تی پروردگار گورا جیره کنید. فمن اظلم ممن كذب على الله وكذب بالصدق اذ جاءه الیس فی جهنم مثوى للکافرین. نوکینت نا انصافتید چه هما مردما که الله سرا دروگ تهینید، هنچین دروگ پیمکند، دروگی تهید آیا الله سرا. فمن ازلم ممن كذب على الله، نوکینت نا انصافتر ظالمتر. فمن ازلم نوکینت نا انصافتر و ظالمتر چه هما مردما که الله سرا دروگ تهید و کذب بالصدق اذ جاءه، و دروگ بندی کت راستی خبر وحدی که پا آت کو سر بیت. الیس فی جهنم مثوى للکافرین، ایا انکار کنوکانی من جه دوزخ نهند. والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون، و آیی که راستین دین آورد و سر کت و کسا که باور داشت همیشه هم پهریزگار. لهم ما یشاءون عند ربهم ذلك جزاء المحسنین. لهم ما یشاءون عند ربهم، پا آیان هست هرچی که بلوٹ آیانی پروردگار گورا. عند ربهم ما یشاءون، هرچی که بلوٹ آیانی پروردگار گورا. ذلك جزاء المحسنین، همیشه مز نیکوکارانی. لیکفر الله عنهم اسوأ الذی عملوا و یجزیهم اجرهم باحسن الذی كانوا یعملون. دانکه الله ببارد و گار بکند چه آیانی هما بدین کاران که آیان کتگند.
و یجزیهم اجرهم باحسن الذی کانوا یعملون و آیان مزا بدند هما شرین کارانی که آیان کتگند. الیس الله بکاف عبده، ایا الله فوتی بنده یا وقت بس نهید. و یخوفونک بالذین من دونه و آترا ترسینند بید الله چه آدگران. و من یضلل الله فما له من هاد، و هر کسا که الله گمراه بکند و گاری بکند گوڑا پا آیی کس رهشون رهنما بیت نکند. و من یهد الله فما له من مضل الیس الله بعزیز ذی انتقام. و هر کسی رهشونی ها که الله بکند گوڑا آیی ها کس گار و گمراه کت نکند. ایا الله زبردستین و بیرگیروکین ذاتی نه؟ الیس الله بعزیز ذی انتقام، ایا الله زبردستین و انتقام گیروکین و بیرگیروکین ذاتی نه؟ بیشک الله زبردستین ذاتی بیرگیروکین ذاتی. ولئن سألتهم من خلق السماوات والارض لیقولن الله، و اگر تو آیان جز بگیره که کیا جور کتگند آزمان و زمین. قل افرأیتم ما تدعون من دون الله ان ارادنی الله بضر هل هن كاشفات ضره او ارادنی برحمت هل هن ممسکات رحمته. بگوش که شما چی گندید همایانی بابتا که شما اشتوار بردید بید الله که اگه الله منا تکلیف ده یک بلوتید قرآ یه تکلیفا دیر کت کنند. و اگه الله من سرا مهربانی کنگ بلوتید او ارادنی برحمت رحمتی مهربانی هل هن ممسکات و رحمته. و اگه الله من سرا مهربانی و رحمتی کنگ بلوتید گوڑا آئی مهربانی داشت کت کنند. بزن وحدی که بید الله کس نپ و نقصان دات نکند گوڑا پرچی شما آیانی بندگی ها کنید، همی بتانی بندگی ها کنید، آدگه معبودانی بندگی ها کنید. قل حسبی الله، بگوش که من الله وقت بسند علیه یتوکل المتوکلون، همایی سرا باور بدارند توکل بکنند توکل کنوک باورداروک. قل یا قوم اعملوا على مكانتكم اني عامل فسوف تعلمون. بگوش که ای منی قوم شما و تی جاگاه ها کار بکنید و من و تی جاگاه ها کار کنگایا. فسوف تعلمون، نون دیر نبید که شما سرپد به تو زانید. من یأتیه عذاب یخزیه و یحل علیه عذاب مقیم. که کهید هما که آی سرا رزوا کنوکی عذابی کهید و یه رکپید آی سرا جاگه کنوکی عذابی. إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق، بیشک یہ کتاب ما تیسرا پا مردمانی رهشونی واسطا پا حق یرگبتگ. فمن اهتدا فلنفسه، نو هر کس که پر راه بید هدایت راه سرا بید گرا آیه نب فهمای جندند فهمای جندایند. و من ضل فإنما يضل عليها، و هر کس که گمراه و گار ببید گرا آیه تاوان ها فهمای جندایند. و ما انت علیهم بوکیل، و تو آیانی
پانگو و نگهبان نه. تو صرف یه ترسینو کیه ای پیغمبر، مراد پیغمبر علیه السلام دا. الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها. الله هند که سایان کشید، آیانی مرگ وحدا و همه ساها که نمیرید آیی خواب وحدا. فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى. گوڑا دارید همایا که آیی سرا آیی مرگ فیصله کتگ و دیمدند آدگرا دان که یک نام بستگی وحدیا. ادا مرکه دو قسم بیانه. یکی هماید که وحدی که انسان روز تمام بند، هما که الله پا آیی نوشته کتگند گوڑا الله آیی روح و سایا چه آیی کنتا درکندو آپدا دنیای آد که نکند موتی آد که. و دومی مرگ وابند که وحدی که مردم واب بید وحدا ها الله آیی سایا درکندو آیی مارگ گار بید. بله وحدی که پاد کید وحدا الله جل جلاله آیی سایا پدا آیی کنتتها راه دند. گویا چوابا پادایک یا نوکین زندگیه که مردم ها رسگایند. مردم مرده یا بری پدا زندگ بیتا نوکین زندگیه چوابا پادایک. یه وحدی که مردم شپا وپسی دراجین وحدی یا شپایگا وپسی پدا رندا چوابا پاد کید یا این نوکین زندگیه که مردم ها رسگایند. فهمشه مردم چوابا پد یه زندگی سرا الله شکرا ادا بکند و بگوشید که الحمدلله الذي احیانا بعد ما اماتنا و الیه النشور. دراهی توصیف هما الله بازستایند که ای ما را چمه مرگا پدا زنده کتو همایی نیمگا و ترکنگیند. ان فی ذلك لآیات لقوم یتفکرون. بیشک اشیتها مزنی نشانی هست به همه قوم راجا که غور و فکر بکنند. ام اتخذوا من دون الله شفعاء قل اولو كانوا لا يملكون شيئا ولا يعقلون. ایا ایشان بید الله پوتا دیگه شفادیو کو سفارش کنو کی جور کتل بگوش که توری آیانی دستا هیچ مبید و سرپد مبند. قل لله الشفاعة جميعا له ملك السماوات والارض ثم الیه ترجعون. بگوش که الله دستاین سفارش درها په همایین بادشاهی آزمانانی زمین نه. له ملک السماوات والارض همایین بادشاهی آزمانانی زمین نه. ثم الیه ترجعون پدا همایین نیمگا بزان الله نیمگا شما را برترگیند. مشرکان بید الله یه دیگرانی بندگی پمشا کد که الله گورا می سفارشا کنند. الله آیانی یه گمان رد کد که اول گپ همشین که بید الله اجازتا کس سفارش کده نکن و دومی یه بوت غیر آکلند بزان چه پهم و زانتا زبه رو محرومند. نویه چطور می بوت شما سفارشا کنند. سیمی هبر همشین که سفارش موحدانی واسطای همایان که موحدن یکتا پرستن و مشرکانی سفارش کنگ سوال هیچ پیم نبی چیا که الله آیانی واسطا بهشت مشرکانی واسطا همیشه حرام کتگ چه دوزها بزا مشرک چه دوزها هجبرانی هجبر در نیایند همودا مانم دوزه تها مشرک اما که گو الله شریک دارش اد کتگ و جورش کتگ دنیای سرا.
هنچون که پیغمبر علیه السلام فرماینی حدیث مفهومی که منی سفارش منی امت همه مردمانی واسطند که آگو الله شریکدار جور نکنند، شریک ارمکنن گو الله موحد ببند. وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة وإذا ذكر الذين من دونه إذا هم يستبشرون. و همی که یوکا الله نام گرگ بیت گرا یر بکند همایانی دل که آیا آخرت سرا یقین نیست. و همی که بید الله آدگرانی نام گرگ بیت گرا هما دمانا وشحال بنتو گل گرند. قل اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون. بگوش که الله بی درورا جور کنوک آزمانانی و زمین نه. عالم الغیب و زانوک چیرینانی و شهاده و ظاهرینانی، هر چیزی چه چیر بی چه ظاهر بی الله درستان زاند. عالم الغیب و شهاده و زانوک چیرینانی و ظاهرینانی. انت تحكم بین عبادك فيما كانوا فيه يختلفون. توت فیصله کنه و تی بندوانی میانا هما چیزانی بابتا که آیانی تها اختلافش کتگ. ولو أن للذين ظلموا ما في الأرض جميعا ومثله معه لافتدوا به من سوء العذاب يوم القيامة وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون. و اگر نا انصافی کنوکانی گورا ببید هرچی که زمین تها هست و آیه همراهی دیگه همین چو ببید گورا علما درستا سلی عذاب عوضا بدهند قیامت روچا و پدر بید ظاهر بید پا آیان که الله نیمگا همه چیز که آیی گمانش هیچ نیستد. وبدا لهم سيئات ما كسبوا وحاق بهم ما كانوا به يستهزئون. و پا آیان پدر بیتند آیانی کتگین کارانی بدین سزا و همه چیزا که پتاتند که آیش کلاگ زرتگت. فإذا مس الإنسان ضر دعانا ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل هي فتنة ولكن أكثرهم لا يعلمون. و همی که انسانا نوشی برسید سکی و سوری و تاوانی برسید آمارا توار جند پدا همی که ما آیا شوتا نپوکت و نعمتی بده تهلکن تو گشید که یه و منی زانت برکتا دیگ بیتگ حقیقتا چکاسگی بل هی فتنتون امتحانی ولكن اکثرهم لا يعلمون بل آیانی گیشترین نزانند و سرپد نبند. قد قالها الذين من قبلهم فما اغنى عنهم ما كانوا يكسبون. بیشک همی هبر سارینا پیسرینا کتگت گرا آیانی کارا نیاد کند آیانی کت تگین کار.
فأصابهم سيئات ما كسبوا والذين ظلموا من هؤلاء سيصيبهم سيئات ما كسبوا وما هم بمعجزين. نو پا آیان سر بیت آیانی کتگین کارانی سلین سزا و کسان که ایشانی تها نا انصافی کتگ زید پا آیان سر بیت آیانی کارانی سلین سزا و نهند بیوسکنوک. أولم يعلموا أن الله يبسط الرزق لمن يشاء ويقدر إن في ذلك لآيات لقوم يؤمنون. زان آیان نزانتا که الله پراه کند روزیگا په هر کسا که بلوٹید و تنگی کند. اولم يعلموا ان الله يبسط الرزق لمن يشاء ويقدر. زان آیان نزانتا که الله پراه کند باز کند روزیگا په هر کسا که بلوٹید و تنگ کند. ان فی ذلك لآیات لقوم یؤمنون. بیشک اشیتها مزنین نشانی هست په همه قوم راجا که یقین کنند ایمان کارند. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. بگوش که ای منی همه بندیان که آیان وتی جندانی سرا گیشی کتگ گناهش کتگ ظلمش کتگ که نا امید مبت چه الله رحمتا بیشک الله دراهین گناهان بخشید و پهل کند بیشک که هماینت الله انت مزنین بخشوک و مزنین مهربان. اگر یه مردمی سک باز گناهکارن تو آچه گناه بارند بله اگر پدل و صدق الله نیمگا بیره بکند چهر بکند الله آیه پهکین گناهان بخشید پرچی که الله رحمتانی واجهید. وأنيبوا إلى ربكم وأسلموا له من قبل أن يأتيكم العذاب ثم لا تنصرون. و بیره بکند وتی پروردگار نیمگا چهر بکند وتی پروردگار نیمگا و همایی دیما جهل ببید و بیره بکنه وتی پروردگار نیمگا و انیبو الى ربکم و اسلموا له من قبل ان یأتیکم العذاب ثم لا تنصرون. و همایی دیما جهل ببید چه ایشی پیش که شما سرا عذاب بیاید که پدا شما کمک کنگ نبید. پیسر چشیا که الله عذاب شما سرا بیایند ورا الله حکمان بمنه تسلیم ببید و اسلمو و انیبو الى ربکم و چهر بکند بیره بکنه و تی پروردگار نیمگا و اسلمو و تسلیم ببید سرا دیما جهل بکند الله نیمگا پیش چه ایشی که شما سرا عذاب بیاید که پدا آوهدی شما ثم لا تنصرون آوهدی شما نصرت کنگ نبید کمک کنگ نبید. واتبعوا أحسن ما أنزل إليكم من ربكم من قبل أن يأتيكم العذاب بغتة وأنتم لا تشعرون. و هما شرطری هبر رندا بکپید که آب شما دیم ده یک بیتر چه شما پروردگار نیمگا چه اشیا پیش که شما سرا عذاب اناغتا بیایید و شما هیچ صدام بید. سبحان الله. اگر شما وتی نفس واهشتانی رندا بکپید اگر شما شرین خبر بزن قرآن آیاتان اذا مراد قرآن و پیغمبر صلی الله علیه وسلم مبارکی احادیثند که چه آیان شرطرین فرمان و گپ دیگه هیچ نیسته و همه شرطرین خبر رندا بکپید. شرطرین خبر مراد قرآن آیاتند پیغمبر علیه السلام مبارکی احادیثند همایان رندگیری ها بکنید که آپ شما دیم ده یک بیتک چشم پروردگاری نیمگا من قبل ان یأتیکم العذاب بغتة چه اشیا پیش که شما سرا عذاب
انا تا بیید هنچو که شما هیچ سار هن نگرید صدا نید و انتم لا تشعرون شما را هیچ صد و سار نیستی انا تا ناگهانی عذاب الله شما سرا بیاید آوه دیدی که شما هیچ کت نکنید و را پیسر چشیه که عذاب شما سرا بیاید الله چون مروچی مردم گندگه مردم وابط هین ما شما وابط تو کن نجات زمین چند و زلزله آد یا ما شما هیچ صدا نه هیچ سارا نه یا همچین درد و نادراهی آدمه شما سرا که ما شما پاک پتات همه درد و نادراهی ها یه الله مزنی عذابه یا مروچگی میگو شما همی بلوچ که ما شما وقت کشی و برادر کشی و همی جنگ و جنجال و شدت و جیره بازی میگو شما تاپچی هستن اشیا که ما شما چه الله آیاتان چه الله قرآن دیره ما شما الله آیاتان سرا رنگیری نکته یه الله عذاب هم مروچی میگو شما تها کبتگن صدق الله العظیم.